بسم الله الرحمن الرحيم. وقل الحمد لله. الحمد لله الذي لم يتخذ ولدا أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وآله الطيبين الطاهرين ناظرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ چھو سرمپونی پروگرام پہ تنگامی خدمت نک خوش آمدید عرض بت دنیا نا آخرتی درمیان یت پیت پید اختلافات کن دیں یت پیت پید فرق کنی حوالی کا مطالب کن غلط پیت پید پروگرام کنی نو بیان بس پیجک تک کفر نہ ایمانی انسانی سعادت مند گو نہ انسان بدبخت گو حس کے عالم آخرت نک ہمیشہ فری کفر نہ ایمانی چام سے اثر یت ضربیت پیکھا کڑتانیت پا دی موضوع پو مطرح بس جکتک تمہیدی طوریکھا اہم سوال سمی جواب پو یتنگ ناظرین محترمی خدمت لا پیش بس ایمان نہ کفری حقیقت نہ مراد پو مطلب پو چن ایمان نہ کفری درمیانی یت پی حد حدود کن بارڈر پو چن علماء کنی سلا کافر زرت گا سلا مؤمن زرت دیوی جک تو کفر فقہینا کفر کلامی نکچی فرقیت دی باری نک مطالب کن بیان سوس انشاءاللہ اصل سوالات کنی جوابات کنی رول لگت دے سوالات کن دن لس مطرح بست پا کہ آیا حس کے انسان آخرتی نک سعادت من والا ایمان نہ کفر ایمان پوچا چھوگتا یا عمل سرگوست یا بعض ضرورت کہ عمل بس عمل پوچر گوس عمل چبس نارنا عمل خیر سو نارنا چھوگت ایمان یوت مت چاں فرق گوامت آیا دی کڑو صحیح نہ یا مین تمہیدی کڑو تا فی جک تو اصل سوالاتی جواب رلنگتنگت دے جواب پمن مو پدن لا خود انسانی بیایت پیت پی دے عمل پہ بھی مختلف پہلو دوت دے وبانی مطالب چی بیان بت درین دی پروگرام پہ نک گا قسمی عمل خیر چی انسانی سی بت نارنا مل لکھیونت نارنا دے بھی پہلونگی سیوت گمگوئر سکھا دے عمل پہ بھی اثر پو چام چیوت میولا دے خود عمل پہ چام سے تاثیر یوت لیاحمو تاثیر یوتا ششک تاثیر یوتا اور دیوی تاثیر پو دیوی اثر پو دیوی نتیجو لیاحمو یوتا ششک یوتا زربوئن یا پہلو چک دگت کی خود دے عمل پو مل کھونکھن دے میوی بھی کھا دے عمل پہ بھی چام سے تاثیر یوت مثال میں نے ادان سی دکھو واضح بت مثلاً چی کسی ہاسپٹل چکچت دے ہاسپٹل پوئی پہلو چکی کھنگ اداں دے انداز پہ غلطت کی دی ہاسپٹل پو چام سے معاشرہ لا مفید یوت دفچوس پہ یوت پی دے ہاسپٹل پو چام سے دے بھی نک مراجیہ بھی آیت پی رجوع گوایت پی یت پی دے نت پون لا چام سے لیاحمو اور مفید یوت
اور ایک پہلو چک دون دینے دوگت کی دی ہاسپٹل چوکھن پولا دی ہاسپٹل پو چوس پی وجہ سکھا کھوے روح نہ کھوے حوالی کا چام سے دے ہاسپٹل پہ ہی تاثر گزاری ہوتی یعنی دے لس بیکھن پو دے عمل صالح جو چاہے ان کو سی پینے مینے پھنڈ مینے چکی صرف چوست ہاسپٹل پو اب دے مخیر میو دے ہاسپٹل چوکھن پولا چام سے دے ہاسپٹل پہ اثر یوت اور دے خود ہاسپٹل پو معاشرہ لا چام سے کو مفید یوت اب یا ننگا سی اگر یعنی انسانی لیخمون ششک پہ ملاک پو عمل پہ بھی لیخمون ششک پہ معیار پو اگر عام مینا اجتماعی عرف قرار تاہنا رنا مثلا دی مرحلے اینوک دی ہاسپٹل چھے مرحلے اینوک عموماً دی ہاسپٹل پہ چام سے اثر مفید اثر سوں پھچے مثلا دے ہاسپٹل پو مشہور گت کہ فلان دے جگہ کھدے میو اسی ہاسپٹل چپ چسلو دے ہاسپٹل پہ نک غریب غربا کنلا مفت علاج معالجہ بلو جس نارنا مختلف منطقوں نک مختلف یول کن نک دے خبر پتھون منا بیمار کن دم سے دے ہاسپٹل پہ اونگت اور جتنا جتنا دے خبر پو پھیلائی گوا گوا یول یول نہ یول ان تھون ما تھون ما دے ہاسپٹل چوکھن پہ بھی نیک نامی عام گت یعنی کھو لیاخمو می نک شمار گت کھو عرف نظر نک کھو سعادت من کھو دی عمل پوسی کھو لیاخمو می نک قرار تنگت اور کھو مخیر عمل صالح مل لکھوں گھن قرار تنگت الله الله لیکن اگر غتنگ سی دی بس خوف چوس پہ یوت پی دے عمل پہ بھی اثر پہ خود دے انسان پہ ایک چام سے کھو لیاخمو ششک گوئی دے ملاک میں یار پو اگر یاننگا سی عام عرف قرار متاما دے خود انسان پہ بھی نیت پو کی کھو چی فریدی ہاسپٹل پہ چوس ضربا یوت پی دے نیت پہ رول سونا رہنا دو اگر یاننگا سی ملاک قرار تہنا میں یار قرار تہنا رنا کھوئے لیاخمو نے ششک پولا دے صورت پہ نک گوپی دے لیاخمو ششک پونا دی مورد پہ نو یاننگا سی لیاخم کھوئے لس پو لیاخمو ان گیا کھوئے لس پو ششک ان ضربہ یوت پی دے ملاک پہ نکو ایشن فرق گوت مثلا دفعہ چک کھوسی دے ہاسپٹل پوچھت شہرتی پھری کھو کھری پبلسٹی فری کھری شہرتی فری یا ملسلا ورلڈ دے مالیاتی دے اداروں نے نہ پینے پھیوں مل کو صف چت دے قصد پہ دے نیت پہ کف چت اب دی مرحلہ دی نقطہ اس کو پیش بیس پیشک تو یہ ننگا سی ضروری ان گا قسمی عمل صالح سوچ کسی مل کیوں گد نارنا لہمو کار خیر چی سوچ کی بیت نارنا اسلامی نقطۂ نظر اینک دے لس پو لیاخمو گو نہ ششک گو اور دے لس بیکھن پہ بھی لیاخمو نہ ششک پو ہی ملاک میں یار پچن اگر یاننگا سی قرآنی آیات نہ روایات کو نرول یاننگا توجہ بس نارنا دقت بس نارنا یاننگا دے نتیجے تھونت کہ اسلامی روایات نہ اسلامی قرآن کریمی آیات کنی نظم سے یاننگا دے نتیجے تونت اگر سوچ کسی عمل چکمل لکھیوں سے اگر کھوے دو و حسن نیت یوت نارنا کھوے نیت پو عمل صالح اور خالص خدائی تقربی پھری خدا تھت پا پھری بسم نارنا دول فائدہ یوت لہذا مومنین کن اسلامی نقطۂ نظر اینک عمل صالح بیکھن پوئی کھا
د عمل صالح په وی لخمو اثر په د وخت لفقت سو کی اگر کو کو د وا خلوص یوت نارنه اخلاص ک کو د لاس په بس پن نارنه اگر اخلاص مت پا سوسه شهرت فری یا گا قسمی یا س مقاصد چی اگر کو اس نینی نو یوت نارنه د عمل په لا اسلامی نقطه نظری نقچنګ ارزش قیمت مت پ یوت پن ولو عام دنیای میونی نظر اینو که مخیر سون کل یا همو عمل بکن سون عمل صالح بکن کن این که شامل سون لیکن اسلامی دوا عمل صالح که معیار پو قصد تقرب خدایی ده حکم پو کسی نظر اینو که جقس خدایی رول لکو اخلاصی که اگر ده لس پو مل لکیم پی نارنه ده صورت پینو که ده عمل نیک پو ده لحم اللس پو حسکه که آخرت سعادت مندینو مؤثر کسی کردار عدابت و الا اگر ده سو ده چیز پینو حسن نیت نه حسن فاعلی نه که ده و اخلاص مت نارنه ده بس پیوت پی ده عمل پیوی حسکه آخرت لا چانده وی نتیجه کلونگون ممت یعنی دون لا اشاره بس که گا قسم عمل چیگی حسکه آخرت صورت چی دون چی گیت دولت تجسیم عملی زس لہذا کو بس پیت پی دل یحمو ہسپیٹل دے کار خیر پو کوسی بس لیکن دیوی نو حسن نیت نا اخلاص نا تقرب الہی دے قصد پو مت پی وجہ سکھا کھے دے عمل صالح پو یا دنیا پو تک محدود خٹت یعنی دنیا اینو ممکن ان کولا کوئی کولا کوانگ سی بس پیوت پی دنیتی مطابق شهرت پو تھو یت پو یا کولا مختلف میونی نزدیک کوئی مقام منصب عہدہ تھل ویت پو لیکن یا دنیا تک کوئی دی عمل پو خٹت دی عمل پو لا حس کے آخرت اینو چاں صورت چک چاں غدون چی خٹ پمت حس کے آخرت لکھوئی دی نیکی وی چاں اثر چی خٹ پمت بلکہ حس کے عالم آخرت لکھوے دے عمل پو مبس پن چخص کو لہٰذا مومنین کن دی نکتو یتی خدمت اللہ بیان بیس پی جکتو یعنی اللہ واضح سن کی عمل پہ بھی حس کے آخرت اللہ بیایت پیت پی دے عمل پہ بھی نک انسانی ایمان پو نہ عمل پو اس کو لازم و ملزومن ایمان پو ندر سے عمل صالح پو صدق پر گست اور خود عمل صالح پو چا سا چھوک پا مت حس کے انسان آخرت دینک سعادت من گوا بھری بلکہ دے عمل صالح پو خود دنیا پہ لیخمو لس چی بست لیکن دے لیخمو لس پہ انک خدا وند عالمین در چاہم ذات پو ملحوظ نظر جاک پر گست اخلاص کھوے نیت اندک دک پر گست اگر اخلاص نہ قصد تقرب نہ نیمبو کھوسی اگر دے لحمو لاس پو بس پن نارنہ دے صورت پہ انک حس کے آخر اللہ کھولا دے عمل صالح پو چھو نعمات کو نشکل انک خدا وند عالمین در سحمزات پو اسی کھولا شہزدہ بیا گویا پس مومنین کن یعنی انگلہ مزین سنس کی عمل نہ نیمبو ایمان سا دک پر گوست صرف عمل پو چا چاں چھوک پمت اب یاننگا قرآنی آئی رولا اگر دی مطلب پو واضح بیالا قرآنی آیونی رولا مراجعہ بسنا رنا قرآنی نک آیات مطبط ہوت یاننگا لا ان اللذین آمنوا وعملوا الصالحات زیر بیت پی دی عبارت پو قرآنی نک متعدد تکرار سن ست کسو چی کسی ایمان ننیم بو عمل صالح بسنا رنا ایمان ننیم بو عمل صالح یعنی ایمان نا عمل ہمیشہ لازم و ملزوم قرار تا اسد قرآن اسی عمل پوچا چھوک پا عمل پوچا سا چھوک پا مت ایمان پا مت پا اور ایمان پوچا سا چھوک پا مت عمل صالح پا مت پا لہذا مومنین کن قرآنی نا آیانگی سیتی خدمت اللہ تلاوت بت نمونی طوری کام کی سورہ مبارکہ یہ نسائی نو خداوند عالمین دے سحمزات پا اسی کسل بیمت من یعمل من الصالحات من ذكر او انثى وهو مؤمن فاولئك يدخلون الجنه ولا يظلمون نقيرا کسل بیمت کی اگر سوچی گسی عمل صالح چی مل لکھوت چاہے کو بوچائیں چھک چاہے کو بوسترین چھک نامی سکو سی عمل صالح چی مل لکھونک اور
نیمبو نیمبو و هو مؤمن دین کو مؤمن سین کافر مین عمل صالح سا کوسی مل کیوں لیخم اللہ چی ثبت کوسی مثلا یان غازی مثال مین کی کوسی ہسپیٹل چیف چوس میونی پھری دون نیمبو کوسی مثلا یا یتیم خانے کوسی چولس مظلوم کل کوسی مدد بت دون نیمبو کو مؤمن ان فاولائک یدخلون الجنہ کو جنتی نو داخل گوت ولا یظلمون نقیرا کھے کھا خورمائی یک پی کھا یت پیت پی دیکھ کشون برابر سا کھے کھا خدا سی ظلم می بیا یت پیت پی. لہذا مؤمنین کن عمل صالح پو نیمبو مؤمن دک پر گوست. اب کافر اگر سوچ کسی عمل چی بس نارنا دیوی بارین سا قرآنی آیات کن یت لیکن دے آیات کن انشاءاللہ او ما یت پی دے پروگرام کن انو یت خدم اللہ پیش گوت دوسرے وقت پوچھ ہم ست پروگرام پہ دو فریتین اجازت لنت. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اسألك یا رب قلبا سلیما ولسانا صادقا واستغفرك لما تعلم وأسألك خير ما تعلم وأعوذ بك من شر ما تعلم فإنك تعلم ولا نعلم.